اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. آمين. بۈگۈنكى دەرسىمىزنى ھەممىمىزگە مەلۇم سۈرە ئەئرافنىڭ 19-ئايىتىدىن باشلاپ داۋام قىلىمىز. ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا ئىلگىرىكى ئايەتلەردە ئۆزىنىڭكى ۋەھىي ئامانىتىنىڭ ئەھمىيىتى ۋە ۋەھىيگە ئامانەتدار بولغان پەيغەمبەرلەرنىڭ، جۈملىدىن ئۇلۇغ پەيغەمبىرىمىز مۇھەممەد ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭ ئۈممىتىنىڭ مەسئۇلىيىتى ۋە پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭ مەسئۇلىيىتى. بۇنى زىكىر قىلغاندىن كېيىن، يەر شارىدا ئەڭ پۇرشۇناز بولغان ھەق بىلەن باتىلنىڭ ۋەكىللىرى، نۇر بىلەن زۇلمەتنىڭ ۋەكىللىرى، توغرا بىلەن خاتانىڭ ۋەكىللىرى بولغان ئادەم ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام ۋە شەيتاندىن بەھس قىلماقتا ئىدى. شەيتان بولسا زۇلمەت، خاتا، باتىل، قاراڭغۇلۇقلارنى تەمسىل قىلسا، ئادەم ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام بولسا نۇر، ھەقىقەت، ھىدايەت ۋە ئادىمىيلىك، ئىنسانىيلىق مىراسنى تەمسىل قىلاتتى. ئىلگىرىكى دەرسىمىزدە شەيتاننىڭ قىسسىسىنى ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا سۆزلىگەن ئىدى. بۈگۈنكى دەرسىمىزدە ھەق ۋە ھەقىقەتنىڭ تەمسىلچىسى بولغان ئاتىمىز ئادەم ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام توغرىسىدا بەھس قىلماقتا. ۋە دېمەكتىكى، ويا آدم اسكن أنت وزوجك الجنة فكلا من حيث شئتما ولا تقربا هذه الشجرة فتكونا من الظالمين. ئەي ئادەم! ئادەمىيلىكنى، ئىنسانلىقنى تەمسىل قىلغان ئاتا ئادەم. اسكن أنت، سەن سۈكۈنەت قىل، ياشا. سەن، وزوجك الجنة، ۋە سېنىڭ جۈپتۈڭ جەننەتتە سۈكۈنەت قىل. زەۋج، قېرىنداشلار، زەۋجا نەئلىندىن مۇشتەق. بىر ئاياغنىڭ ئىككى جۈپتى دېگەن مەنىدە. بۇ ئوخشىتىش، بۇ ئىبارە پەقەت ۋە پەقەت خالىق تائالا ۋە تەقەددەسنىڭ بىزگە سۇنغان ئىلاھىي تەسەۋۋۇردىنلا كۆرۈۋالالايمىز. ئىنسان بۇنداق بىر ئىبارىنى كەلتۈرۈشتىن ئاجىز كېلىدۇ. نېمە ئۈچۈن دېگەندە، بىر ئاياغنىڭ، يەنى بىر كىشىلىك ئاياغنىڭ ئىككى جۈپتى. ئەر-ئاياللارنى ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا ئەنە شۇنداق بىر ئاجايىپ بىر ئوخشىتىشتا ئوخشىتىۋاتىدۇكى، ئىنسان ئاياغسىز تالاغا چىقالمايدۇ، بۇ بىر. ئاياغ بىلەن چىققاندىمۇ بىر ئايىغىنى كىيىپ تالاغا چىقالمايدۇ، ئىككى. ئەگەر يەنە بىر ئاياغ بىلەن تالاغا چىققان تەقدىردىمۇ، ئوڭنى سولغا، سولنى ئوڭغا كىيىپ چىقالمايدۇ، ئۈچ. دېمەك، بىر ئىنساننىڭ ئېنىڭسىز، بىرسىسىز ياكى بىرسى بولغان، بىرسى ئەمەس، ئىككىلىسى بولغان تەقدىردىمۇ ئورنى ئالمىشىپ كەتسە، ھايات داۋاملاشمايدىغان بىر خاراكتېرنى ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا زەۋجۇك دېگەن ئىبارەتتىلا بايان قىلماقتا. چۈنكى ئەر ئايالسىز، ئايال ئەرسىز دۇنيادا ياشىيالمايدۇ. شۇنىڭ بىلەن بىرگە، ئەر ئاياللىققا ئۆزگىرىۋالسا ياشىيالمايدۇ. خۇددى ئوڭنى سولغا، سولنى ئوڭغا كىيىۋالسا بولمىغاندەك ئاياغنىڭ. ئايال ئەر بولۇۋالسا بولمىغاندەك، ئەر ئايال بولۇۋالسىمۇچۇ بولمايدۇ. ئەرنىڭ ئايال بولۇۋېلىشى ياكى ئايالنىڭ ئەر بولۇۋېلىشى خۇددى بىر ئادەم ئاياغنىڭ سولنى ئوڭ پۇتقا، ئوڭ ئاياغنى سول پۇتقا كىيىپ تالاغا چىققاندەك بولىدۇ. تالاغا چىقسا نېمە دەيدۇ خەق؟ ئوھو، ساراڭ بولاپ قاپتۇ ماۋۇ، ئاستا دوختۇرخانىغا ئاپارساق بولىدىكەن، ۋاي يەككە پايگۇي دەيدۇ شۇ. شۇڭا ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا مانا بۇ ئىبارەت بىلەن ئىبارەت سۆزلىدى. زەۋج دېگەننىڭ مەنىسى بۇ. وكلا منها فكلا من حيث شئتما. ياشىغىن سەن ۋە سېنىڭ جۈپتۈڭ جەننەتتە. يەنى سىلىگە بېرىلگەن خاس بىر باغچىدا سۈكۈنەت قىلىڭلار، ياشاڭلار. فكلا من حيث شئتما. بۇ خاس باغچىدا سىلەر يەڭلار. بىر جايدىنكى، بىر يەردىنكى، بىر نەرسىدىنكى، شئتما، خالىدىڭلار سىلەر. يەنى كۆڭلۈڭلار خالىغان يەردىن، كۆڭلۈڭلار خالىغان نەرسىدىن يەڭلار. ولا تقربا هذه الشجرة فتكونا من الظالمين. ۋە يېقىن كەلمەڭلار سىلەر مۇشۇ بىر دەرەخكە. فتكونا من الظالمين. يېقىن كەلسە نېمە بولاتتى دېسە، فە. يېقىن كەلسەڭلار، بولغايسىلەر سىلەر، زالىملاردىن بولغايسىلەر. زۇلۇم ھەممىمىزگە مەلۇم، بىر نەرسىنى ئورنىدىن يۆتكىمەك، ئۆزگەرتمەك دېگەن مەنىدە. يەنى، ئاللا سۇبھانەھۇ ۋە تائالانىڭ بۇنىڭغا قويۇپ، بۇنىڭغا قويغان قانۇنىنى، شەرىئىتىنى، ھۆكمىنى ئورنىدىن يۆتكىۋەتكەنلىكى ئۈچۈن ئەگەر ئاللا يېمەڭلار دېدى، يېسە يۆتكىگەن بولىدۇ. شۇنداق قىلساڭلار زالىملاردىن بولىسىلەر، دەپ ئۇلارغا قانداق قىلدى؟ ئاللا تائالا تەۋسىيە قىلدى دېدى. فَوَسْوَسَ لَهُمَا الشَّيْطَانُ لِيُبْدِيَ لَهُمَا مَا وُرِيَ عَنْهُمَا مِنْ سَوْآتِهِمَا. فَوَسْوَسەدىكى فە ئاندىن. مۇشۇنداق ئىكەن، شۇ جەرياندا دېگەن مەنىلەردە بىزنىڭ تىلىمىزدا. ۋەسۋەس قىلدى بۇ ئىككىسىگە. ئادەم ۋە ئېنىڭ جۈپتى بولغان جۈپتىغا ۋەسۋەس قىلدى شەيتان. لِيُبْدِيَ لَهُمَا مَا وُرِيَ عَنْهُمَا. ئاشكارا قىلىۋېتىش ئۈچۈن، ئىپشا قىلىش ئۈچۈن، ئېچىش ئۈچۈن ئۇ ئىككىسىگە ئانداق بىر يەرنىكى مەخپىي قىلىنغان ئىدى ئۇ ئىككىسىدىن. ئۇ ئىككىسىدىن ئەڭ مەخپىي بولغان، ئۇلارنىڭ ئەڭ ئانا تومۇرى بولغان ئىپپەتلىرىنى دېمەكچى بۇ يەردە. نېمىدىن ئىبارەت ئىدى ئۇ ئىككىسى مەخپىي بولغان نەرسە دېسە، مِنْ سَوْآتِهِمَا، ئۇ ئىككىسىنىڭ جىنسىي ئەزالىرىدىن، مەخپىيەتلىك ئورۇنلىرىدىن ئىبارەت ئىدى. بۇ يەردە ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا بىر دەرەخنى يېمەڭ دەپ تەۋسىيە قىلغاندىن كېيىن، شەيتاننىڭ ئۇ ئىككىسىنىڭ مەخپىي يەرلىرىنى ئېچىۋېتىش خاراكتېرىگە ئىگە ئەھۋال ئاستىدا ئۇلارغا ۋەسىيەت قىلغانلىقىنى، ۋەسۋەس قىلغانلىقىنى ئۇقتۇردى. بۇ بىر كىنايە. دېمەك، ئىنساننىڭ كىچىك ھالەتكە كېلىشى، ئىنساننىڭ ئىنسانلىقتىن چىقىشى، ئادەمنىڭ ئادەمىيلىكتىن چىقىشى، ئەقىل تەپەككۇرنى يوقىتىشى، ئۇ ئىنساننىڭ ئەڭ باشتا جىنسىي ھەۋىسىدىن كېلىدىغانلىقى. شۇنىڭدىن كىنايە بۇ. ئەۋرىزىدىن كېلىدىغانلىقى، شەھۋانىيلىقىدىن كېلىدىغانلىقى. شۇنىڭغا ئىشارەت. شۇڭا پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام ئىنسان ئىككى ئورۇن بار، شۇ ئىككى ئورۇننى كاپالەتكە ئىگە قىلسا، ئاللا تائالا ئۇ ئىنساننى جەننەتكە كىرگۈزۈشكە كاپالەتلىك قىلىدۇ دېدى. ئۇ نېمە ئۇ دېگەندە، بىرسى ئېغىزدىن ئىبارەت بولغان ئورۇن، يەنە بىرسى كىندىكىنىڭ ئاستى. شۇڭا ئىنسان ئەڭ يامان ناچار باغلىنىدىغان نەرسە دەل مۇشۇ ئىككى يەردۇر. نەپسى شەيتان دەيمىز بىرسىنى، بىرسىنى نەپسى شەھۋەت دەيمىز. شۇڭا بۇ يەردە يېيىشتىن بەس قىلغىنىدا ئاللا تائالا، ئاللا تائالانىڭ يېيىشتىن بەس قىلغانلىقى، ئەمما شەيتاننىڭ ئۇلارغا ۋەسۋەس قىلغىنىدا ئۇنى يېگەندىن كېيىن كىندىكنىڭ ئاستى بولغان ئەۋرەتلىرىنىڭ ئېچىپ كېتىشى، شۇ ئېچىلسۇن ئۈچۈن شەيتان مۇنداق ۋەسۋەس قىلدى دېگىنى شۇنىڭغا ئىشارەت. بىر ئىنسان ئۆزىنىڭ شەھۋىتىگە ئەگەشسە، شەھۋىتىنىڭ قۇلى بولسا، ئۇ ئىنسانغا نىسبەتەن قىلالمايدىغان بىردە بىر ئىشنىڭ يوق ئىكەنلىكى، شۇنداقلا ئۇ ئىنساننىڭ يەردىن يەرگە ئۇرۇلغانلىقى، ئىنسانىيەت دۇنياسىدا مەيلى ئەر بولسۇن، مەيلى ئايال بولسۇن، ئۇ ئىنساننى كىچىكلەشتۈرىدىغان، ئۇ ئىنساننى ئىنسانلىقتىن چىقىرىدىغان، يوقىتىدىغان، ئەڭ قاتتىق باغلايدىغان نەرسە، يەرگە ئۇرىدىغان نەرسە شەھۋەت ئىكەنلىكىنى ئۇقتۇرۇۋاتىدۇ ئايەت. شۇ ئىنسان تولا يېگەن، دائىم نەپسىنى ئويلىغان، دائىم شەھۋىتىنى ئويلىغان ئىنسان ئەقلى كەم ئىنساندۇر. ئۇنىڭ ئۈچۈن ئەقلى كەم ئىنساندۇركى، بىزنىڭ چوڭلاردىمۇ دەيدىغان گەپ بار. بېشىڭىزنى ئوڭلىدىڭىزمۇ دەيدىغان. قىزلار ياتلىق بولىدىغان ۋاقتى يەتكەندە، ئوغۇللار ئۆيدە چاغلىق بولىدىغان ھالەتكە يەتكەندە، ئۇلارنىڭ ئەقلى كېتىپ قالىدۇ دەيدۇ. بېشىڭىزنى ئوڭلىدىڭىزمۇ دېگىنى ئەقلىڭىز كېتىپ قالىدۇ دېگەن گەپ. بېشىڭىز ساق ئەمەسكەن دەپ قويىدۇ. بېشىڭىزنى ئوڭلاڭ، بېشىڭىزنى ساقايتىڭ دەيدۇ. نېمىشقا؟ ئەقىلدىن كېتىپ قالغانلىقى ئۈچۈن. شۇڭا بۇ نەرسىگە بېرىلگەنلىك ئىنساننى ئەقىلدىن تاشقىرى بىر ھالەتكە ئەپ كېتىدۇ-دە. شۇڭا ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا، «إن كيدكن عظيم، إن كيدكن عظيم.» نۇرغۇن سىناقلاردىن ئۆتىدىغان ئىنسان بىرى نەپسىنىڭ، يەنە بىرى نەپسى شەھۋەتنىڭ سىنىقىدىن ئۆتەلمەيدۇ. ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا شۇڭا دەيدىكى، يۈسۈپ ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭ قىسسىسىدە، «إن كيدكن عظيم.» ھەقىقەتەن سىلەرنىڭ، ئەي ئاياللار، ئەي ئاياللار گۇرۇھى، سىلىنىڭ ساختىپەزلىكىڭلار، سىلىنىڭ شەيتانلىقىڭلار، سىلىنىڭ ئالدام خالتاڭلار نېمە دېگەن يامان، ھە؟ عظيم، بۈيۈك. شۇڭا ھەرقانداق ئالدام خالتىغا ئالدانمىغان ئىنسانلار ئاياللارنىڭ ئالدام خالتىسىغا ئالدىنىدۇ. ئىللا قۇرئانى كەرىمدە زىكىر قىلىنغاندەك، يۈسۈپ ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭكى ئۆزى بۇنىڭدىن مۇستەسنا. شۇڭا ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا يۈسۈپ ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭ قىسسىسىنى ئەڭ ئەھسەنەل قاساس، قىسسىلەرنىڭ گۈزىلى دەپ بىزگە نەمۇنە قىلىپ ئۆگەتكەن قىسسىلەردىندۇر. دېمەك، «إن كيدكن عظيم» دىكى عظيم، ئاللا سۇبھانەھۇ ۋە تائالانىڭ ئىلاھىي كالامى بىلەن ئازىم بولغاندىكىن، ئەزەمەت بولغاندىكىن، ھەقىقەتەنمۇ بۈيۈك ئىكەنلىكىنى ئىسپاتلايدۇ. ئۇنداقتا ئاياللارنى بۇنىڭدىن كەمسىتىش بارمۇ دېگەندە، ياق، بۇنىڭدىن بىر ئاياللارنى كەمسىتىش ۋە ياكى بولمىسا ئۇلارنىڭ قەدىر-قىممىتىنى تۆۋەنلىتىش ئەمەس. بىر تەرەپتىن ئاياللارنىڭكى قەدىر-قىممىتىنىڭ ئۈستۈن ئىكەنلىكى، ئۇلار ئەگەر چىڭ تۇرسا بىر ئىشتا، ئۇلار نۇرغۇن ئىشلارنى قىلدۇرۇۋېتەلەيدىغانلىقىنى ئۇقتۇردى، بۇ بىر. ئۇنىڭ ئۈچۈن ئاياللار بىر تەرەپتە پادىشاھلىق، سۇلتانلىقلارنى قۇرغان بولسا، يەنە بىر تەرەپتىن سۇلتانلىقنى مۆرىتەلەيدۇ دېگەن گەپ. شۇڭا بىر تىلدا بارغۇ، ئاياللار بىر قولىدا بۆشۈكلەرنى تەۋرەتسە، يەنە بىر قولىدا دۇنيانى تەۋرىتەلەيدۇ، دەپ. ئۇنىڭ ئۈچۈن ئەرنى ئەر قىلغانمۇ ئايال، ئەرنى يەر قىلغانمۇ ئايال. ئۇنىڭ ئۈچۈن ئاياللار نۇرغۇن دۆلەتلەرنى قۇرۇشقا سەۋەبچى بولغانمۇ ئاياللار ئىنسانىيەت تارىخىدا، نۇرغۇن دۆلەتلەرنىڭ گۇمران بولۇشىغا، يوقىلىشىغا سەۋەبچى بولغانمۇ ئاياللار. ئەمما ئۇنداق دەي دېسەم، مانا مەيەردە كەلدى. نۇرغۇن قىسسىلەردە شۇڭا ئادەم ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىمۇ ئاياللىرى ئازدۇرۇپتىكەن دەيدىغان قىسسىلەر مەۋجۇت، ئەمما بۇنىڭ ھېچبىر سەھىھ، سىھھەت بولغان دەلىلى مەۋجۇت ئەمەس. ئۇنداق بولغان تەقدىردە ئانىلارغا، ئانىمىز ھاۋا ئانىغا بىراز ھەق-ھوقۇقىغا مۇداخىلە قىلغان بولىمىز. وقال ما نهاكما ربكما عن هذه الشجرة إلا أن تكونا ملكين أو تكونا من الخالدين. ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا دېدىكى، ما نهاكما ربكما عن هذه الشجرة، سىلەرنىڭ رەببىڭلار مۇشۇنىڭدىن سىلەرنى توسمىدىمۇ؟ بۇ دەرەختىن؟ ياق، فوسوس لهما الشيطان. وقال ما نهاكما ربكما. ھە، شەيتاننىڭ گېپى ئىكەن بۇ. دېدى شەيتان، ما نهاكما ربكما. سىلەرنى سىلەرنىڭ رەببىڭلار توسمىدى مۇشۇ دەرەختىن. إلا أن تكونا ملكين أو تكونا من الخالدين. پەقەت توستىكى شۇكى، بولغايسىلەر سىلەر، بولاپ قالغايسىلەر سىلەر پەرىشتە ياكى بولغايسىلەر سىلەر ھەمىشە مەڭگۈ قالغانلاردىن بولۇپ قالغايسىلەر. مۇشۇ ئىككى سەۋەب تۈپەيلىدىن سىلەرنىڭ رەببىڭلار سىلەرنى بۇ دەرەختىن توستى دەپ ۋەسۋەسە قىلدى. دېمەك، شەيتاننىڭ باشتىكى ئوڭ تەرەپتىن كىرىمەن، سول تەرەپتىن كىرىمەن دېگىنى، مەن ئوڭ تەرەپتىن كىردى-دە، ئادەم ئاتا بىلەن ھاۋا ئانىغا. ئىككىنچى، مەلەكەينى، پەرىشتە. پەرىشتە دېمەك مۇكەممەل ئىنسان، مۇكەممەل دېمەك. يەنى قىلغان ئەتكىنىدىن قۇسۇر يوق، مۇشۇنداق بىر نەرسە، بىر مەخلۇق. دېمەك، بۇ يەردە يەنە شۇنىڭغا ئىشارەتكى، ئەي ئىنسان، سەن ئۆزۈڭنى مەلەكلەشتۈرىمەن دەپ خىيال قىلساڭمۇ، مەلەكلەشتۈرىمەن دەيدىغان خىياللارغا ئەگەشكىنىڭدە سەن ئازىسەن دېمەكچى. مەلەكەينى. يەنە بىرسى، سېنىڭ ئازىدىغىنىڭ، مەن دۇنيادا مەڭگۈ ياشايمەن دېسەڭ ئازىسەن دېمەكچى. چۈنكى ئاشۇ ئىككى پەلسەپىگە ئادەم ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنى قايىل قىلغان پەلسەپە شۇ ئەمەسمۇ، شەيتان تەرىپىدىن ئوتتۇرىغا قويۇلغان؟ شۇڭا تەكرار دەيمەنكى، ملكين أو تكونا من الخالدين دېگىنى، ئىنسان ھەممىنى مەن قىلالايمەن، مەن قۇسۇرسىز، مەن مالائىكە دېگىنىلا ئازىدۇ. يەنە بىرى، ماڭا ما ھاياتى دۇنيا، بارلىق نەرسىلىرىم ماڭا مەڭگۈ قالىدۇ، مەڭگۈ ياشايمەن دەپ خىيال قىلغان چاغدىلا ئازىدۇ. بۇنىڭغا ئىشارەت. دېمەك، شەيتان ئوڭ تەرەپتىن كەلدى-دە مانا. سىلەرنى سىلەرنىڭ رەببىڭلار بۇنىڭدىن توسۇشتا ياكى سىلەر مۇشۇ، بۇنى يېسەڭلار مالائىكە بولۇپ كېتىسىلەر. يەنە بىرسى، سىلەر ما جەننەتتە مەڭگۈ قالىسىلەر، شۇنىڭ ئۈچۈن توستى سىلەرنىڭ رەببىڭلار دەپ ئوڭ تەرەپتىن كەلدى دېدى. وقاسمهما إني لكما لمن الناصحين. ۋە قەسەم قىلدى ئۇ شەيتان ئۇ ئىككىسىگە. شۇنداق دەپ قەسەم قىلدىكى، إني لكما لمن الناصحين. ھەقىقەتەن مەن ئەلۋەتتە سىلەرگە نىسبەتەن نەسىھەت قىلغۇچىلاردىنمەن. سەمىمىي ئىنسانلاردىنمەن، راستچىللاردىنمەن، ۋاللاھى تاللاھى رەببى دەپ ئانداق قەسەم قىلدى دەيدۇ. فدلاهما ربهما بغرور. فدلاهما ربهما بغرور. دېمەك، ئۇ شەيتان ئۇ ئىككىسىنى ئازغۇنلۇققا دالالەت قىلىپ ئېلىپ كەلدى. يەنى دېمەك، قانائەت قىلىپ، قايىل قىلدى بۇ ئىككىسىنى دەيدۇ. فلما ذاقا الشجرة بدت لهما سوآتهما. ئۇ ۋاقتىدىكى تېتىۋىدى، ئادەم بىلەن ھاۋا ئانىمىز دەرەخنى تېتىۋىدى. بدت لهما سوآتهما وطفقا يخصفان عليهما من ورق الجنة. بىر شۇ بولماسمۇ دەيدۇ. ئۇ ئىككىسىنىڭ ئەۋرەتلىرى ئېچىلىشقا باشلىدى. دېمەك، بىر كىنايە قېرىنداشلار بۇ يەردە. كىنايە بار. دەرەخنى يېدى، ئەۋرەتلىرى ئېچىلىپ قالدى دەيدۇ. وطفقا يخصفان عليهما من ورق الجنة. ئېنىڭدىن كېيىن بۇ ئىككىسى باشلىدى. يخصفان، ياپقاي، ئۇ ئىككىسىنىڭ ئەۋرەت جايلىرىغا، من ورق الجنة، ھېلىقى باغچىنىڭ دەرەخلىرىدىن يېپىشقا باشلىدى. دېمەك، بۇ ئايەت يۇقىرىدا دېگەندەك، ئىلگىرى دېگەندەك بىرى، ئىنسان نەپس شەھۋىتىدىن ئۇزاق تۇرمىسا، نەپس شەھۋىتى بىلەن بولۇپ قالسا، نەپس شەھۋىتىگە نىسبەتەن قايىل بولۇپ قالسا، بىرىنچى ئېچىلىدىغىنى ئىنساننىڭ ئەۋرىتى بولىدىغانلىقى. ئىككىنچىدىن، ئىنسان، ئاللاھ تائالا ئۇنىڭغا بىر تەبىئەت قويغانلىقىكى، بىرىنچى قېتىم ئۇ ھەرقانچە يالىڭاچ قالسا، بىر يەردە يۈرۈپ كېتىپ قالغان بولسىمۇ، ئادەم يوق بولغان تەقدىردىمۇ، شامال ياكى بوران چىقسا، پەۋقۇلئاددە بىر ھادىسىگە دۇچ كەلسىمۇ، ئېنىڭ بىرىنچى قېتىم ئىگە بولىدىغان يېرىنىڭ ئەۋرىتى ئىكەنلىكىنى، بۇ ئىنساننىڭ تەبىئىتىگە ئاشۇنداق ئورۇنلاشتۇرغانلىقىنى ئىشارەت قىلىدۇ ئايەت. الحياء من الإيمان. شۇڭا پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام، ھايا ئىماندىندۇر دېگىنى توغرا ئېيتقان. بۇ شۇنداق بىر نەرسىكى، بىر ئىنسان ھېچقانداق بىر ئادەم يوق يەردە، ياكى قاراڭغۇ كوچىدا ئۆزى يالغۇز بىر يەردە تۇرغان بولسۇن، ياكى بىر جاڭگالدا بولغان بولسۇن، تاسادىپىي ئەھۋال ئاستىدا شامال كەلدى، بوران چىقتى پالان، پەۋقۇلئاددە بىر ھادىسىگە دۇچ كەلگەن تەقدىردىمۇ يالىڭاچلىنىپ قالىدىغان بىر ئىنسان ئەڭ بىرىنچى قېتىم ئۆزىنىڭ قولىنى ياكى بولمىسا نېمە بولسا شۇ ئەۋرەتلىرىنى يېپىشقا تىرىشىدىغانلىقىنى كۆرىمىز. بۇ ئەمەلىيەت، رېئاللىق. شۇڭا بەزى مۇشۇ ئۆلۈكلەرنى يۇغان، جىنازىنى يۇغان ئىنسانلارنىڭ ھېكايە قىلىشىچە، نۇرغۇن ئىنسانلارنىڭ ئۆلگەندىن كېيىنمۇ يۇيۇش ئۆيلىرىگە ئەكىرگەن چاغدا ئۆزىنىڭ ئەۋرەتلىك جايلىرىنى قوللىرى بىلەن يېپىۋالغانلىقىنى ھېكايە قىلىدۇ يۇغۇچىلار. بەزى ئاياللار بولسۇن، بەزى ئەرلەر بولسۇن. كېيىن سۈرۈشتە قىلغىنىدا ئۇ ئەر، شۇ ئاياللارنىڭ مۇشۇ دۇنيادىمۇ ناھايىتى ئىپپەتلىك، پاكىز، ئۆزىنىڭكى ئىپپىتىگە دىققەت قىلغانلىقى ئۇقتۇرۇلىدۇ. بۇ ئايەت شۇنىڭغا دالالەت قىلىدۇ. بۇ ئىككىسى قانداق قىلدى؟ شۇ دەرەخنى يەپ قىلىۋىدى. ئاللاھنىڭ ئالدىدا، يەنى بىر ئىپپىتى ئاشكارا بولدى دەيدۇ. يەنى دېمەك، گۇناھ مەسىيەت قىلدى ئەمەسمۇ؟ توسقاندىن يانمىغانلىقى ئۈچۈن. ئەمما يەنە بىر شۇنى دەيكى، ھەر بىرىڭلار بىلىپ قېلىشىڭلار زۆرۈر. ئىنسان بۇيرۇغان نەرسىنى قىلىش بىلەن كاپىر بولىدۇ. ئاللاھ تائالانىڭ ئەمر قىلغان نەرسىنى قىلىش بىلەن دىندىن چىقىدۇ. توسقان نەرسىنى قىلىپ قويۇش بىلەن دىندىن چىقمايدۇ. بۇ ناھايىتى نازۇك مەسىلە. مالائىكىلەرنى ئاللاھ تائالا ئادەم ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامغا سەجدە قىلىشقا بۇيرۇدى. أمر، أمرتكم دېدى. ئاللاھ تائالانىڭ بۇيرۇقىغا، ئەمرىگە بويسۇنمىدى، دىندىن چىقتى. بۇ ئەمر ئىدى. ئادەم ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنى ئاللاھ سۇبھانەھۇ ۋە تائالا ما نهاكما، توستى. ئايەتتىمۇ وناداهما ربهما ألم أنهكما دەيدۇ. توۋلىدى ئۇ ئىككىسىنىڭ رەببى ئۇ ئىككىسىنى، ئايا توسمىدىم مەن، نەھى. ئۇنىڭ ئۈچۈن بىرسى نەھى، بىرسى ئەمر. تەكرار دەيمەن، بىلىۋالساڭلار بولىدۇ. ئاللاھ سۇبھانەھۇ ۋە تائالانىڭ ئەمر پەرمانىغا، بۇيرۇقىغا ئەمەل قىلمىغانلار دىندىن چىقىدۇ. بۇ قائىدە. ئاللاھ سۇبھانەھۇ ۋە تائالانىڭ توسقىنىنى قىلىپ قالغانلار دىندىن چىقمايدۇ. خۇددى ئاللاھ سۇبھانەھۇ ۋە تائالانىڭ بۇيرۇقىغا ئەمەل قىلماي شەيتان دىندىن چىققانىدەك. ئادەم ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام ئاللاھ سۇبھانەھۇ ۋە تائالانىڭ نەھىسى، توسقان نەرسىنى قىلىپ قېلىش ئارقىلىقمۇ دىندىن چىقمىغاندەك. بۇمۇ بىر قائىدە. شۇڭا ئەھلى سۈننە ۋەل جامائە ئىنسان گۇناھ بىلەن كاپىر بولمايدۇ دەيدۇ. يەنە بىر مىسال، ناماز ئاللاھنىڭ بۇيرۇقى. ناماز توغرىدا نۇرغۇن ئوخشىمىغان ئايەتلەر مەۋجۇت. شۇڭا قۇرئانى كەرىمنىڭ زاھىرىدا نۇرغۇن ئايەتلەردە كۆرۈۋالىمىزكى، نامازنى قەستەن تەرك ئەتسە، دىندىن نەسىبىسى يوق ئىكەنلىكىنى ئايەتتە كۆرىمىز ھەم پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭ سۆزىنىمۇ كۆرىمىز. ئەمما گۇناھ قىلغانلارغا نىسبەتەن دىندىن چىقىدىغانلىقى توغرىدا نە ئايەت، نە ھەدىستىن دەلىل مەۋجۇت ئەمەس. ئۇنداقتا گۇناھ قىلىش سەربەستمۇ؟ دېسە، ياق، ئۇنداق ئەمەس. بۇ يەردە بىر ئىلمىي مەسىلە. قائىدىنى ئۇقتۇرۇپ قويماقچى. ئىللاكى بۇنىڭدىن گۇناھ قىلسا بولىدۇ دېگەن چىقمايدۇ. شۇڭا ئاللاھ سۇبھانەھۇ ۋە تائالا نۇرغۇن گۇناھلارنىڭ ئۈستىدە قىلىش ئۇ ياقتا تۇرسۇن، تەقرەبا دەپ كېلىدۇ. يېقىنلاشماڭلار. بولۇپمۇ ئىپپەت مەسىلىسى كەلگەن چاغدا. وناداهما ربهما ألم أنهكما عن تلكما الشجرة وأقل لكما إن الشيطان لكما عدو مبين. ۋە شۇ زامات نىدا قىلدى دەيدۇ. ئۇ ئىككىسىنىڭ رەببى. ئۇ ئىككىسىگە، ألم أنهكما، مەن سىلەرنى توسمىدىممۇ، ئەي ئادەم ۋە ئادەمنىڭ جۈپتى؟ عن تلكما الشجرة، بۇ دەرەختىن توسمىدىممۇ؟ وأقل لكما، دېمىدىممۇ مەن سىلەرگە؟ شۇنى دېمىدىممىكى، ھەقىقەتەن شەيتان سىلەر ئۈچۈن ئوچۇق ئاشكارا دۈشمەندۇر، دېمىدىممۇ؟ يەنە بىر مەسىلە مەۋجۇت قېرىنداشلار بۇ يەردە. سېنىڭ دۈشمىنىڭ، ئاشكارا بولغان دۈشمىنىڭ ساڭا ئەڭ توغرا، ئەڭ ياخشىنى دېسىمۇ، بىر قېتىم ئويلىنىپ باق دېگەن چىقىدۇ مەنىدە. چۈشىنىشلىك بولدىمۇ يا؟ سىلەرنىڭ دۈشمىنىڭلار، سىلەرنىڭ ئۇ دۈشمەن دەپ ئاشكارا بولغان ئادىمى ۋە جىن شەيتىنىڭلار تاسادىپىي ئەھۋال ئاستىدا كۈنلەرنىڭ بىرسىدە دەپتىكى، سىلىنى مالايىكە قىلىۋېتىدىغان، سىلىنى بەختلىك، مەڭگۈ بەختنىڭ ئىچىدە قىلىۋېتىدىغان بىر تەۋسىيەنى ياكى ۋەسىيەتنى ئوتتۇرىغا قويسىمۇ، توختا، بۇ گەپ كىم دەۋاتىدۇ بۇ گەپنى؟ مېنىڭ دوستۇم دەۋاتامدۇ ياكى دۈشمىنىم دەۋاتامدۇ دەپ بىر قېتىم قارىۋېتىڭلار دېمەكچى. ئەگەر قارىمىساڭلار، ئېزىپ كېتىسىلەر دەيدۇ. چۈنكى دۈشمەننىڭ سۇيىقەستى كۆپ دەيدۇ. يەنە بىر ئەزىز قېرىنداشلار، مۇھىم بولغان نەرسە ئادەمنى ئادەم قىلغان ئۆزىنىڭ گۇناھىنى ئېتىراپ قىلىشتۇر. تۆۋەندىكى ئايەت شۇنىڭ دەلىلىدۇر. ئۇ ئايەتنى تەرجىمىسىنى قىلغاندىن كېيىن ئاندىن دەي. قالا ربنا ظلمنا أنفسنا وإن لم تغفر لنا وترحمنا لنكونن من الخاسرين. رەب تائالا ۋە تەقەددەس ئۇ ئىككىسىگە نىدا قىلىۋىدى. ئادەم ئاتا بىلەن ھاۋا ئانا دېدىكى، ربنا ظلمنا أنفسنا، ئەي رەببىمىز دېدى. چۈنكى ئەۋرەتلىرى ئېچىلىپ قالدى. ئاللاھ تائالا ئۇلارغا نىدا قىلدى. نىدانى ئاڭلاپلا بۇ ئىككىسى ئاللاھقا يۆلەندى مانا. ربنا ظلمنا أنفسنا، ئەي رەببىمىز، بىز بىزنىڭ نەپسىمىزگە زۇلۇم قىپتۇق. بىزنىڭ نەپسىمىزنى سەن قويغان يەردىن بۆلەك يەرگە يۆتكىتىپ قاپتۇق. نەپسىمىزنىڭ كەينىگە كىرىپ كېتىپ قاپتۇق. ظلمنا أنفسنا دېگەن شۇ. وإن لم تغفر لنا، ئەگەر سەن بىزگە مەغپىرەت قىلمىساڭ، بىزگە رەھىم قىلمىساڭ، ئەلۋەتتە جەزمەن بىز زىيان تارتقۇچىلاردىن بولىمىز، ئۆزىمىزنى يوقاتقۇچىلاردىن بولىمىز، دەپ ھەسرەت نادامەت ئىچىدە ئاللاھ سۇبھانەھۇ ۋە تائالاغا يالۋاردى دەيدۇ. دېمەك، ئادەم ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنى ئادەم قىلغان تەۋھىدكە قايتماقتۇر. رەببىگە قايتماقتۇر. ئۆزىنىڭ گۇناھىنى ئېتىراپ قىلىپ، ئۇنىڭ ئۈچۈن مەغپىرەت قىلماقتۇر، مەغپىرەت تەلەپ قىلماقتۇر. ئادەمنى ئادەم قىلغان بۇدۇر. يەنە بىرى، ئادەمنى ئادەم قىلغان ئۆزىنىڭ گۇناھى، ئۆزىنىڭ خاتالىقىنى باشقىلارغا يۆلىمەستىن تەۋبە قىلماقتۇر. شەيتاننى شەيتان قىلغان نېمىدۇر؟ بولمىسا ئىككىلىسى خاتا كەتكەندە ئوخشاش. شەيتاننى شەيتان قىلغان ئۆزىنىڭ گۇناھىنى باشقىلارغا ئارتىش، يەنى ئاللاھقا ئارتىش ياكى باشقا بىر ماددىي سەۋەبلەرگە ئارتىش. ئۇ ماددىي سەۋەب قايسىتى؟ ئۆزى ئىگە بولالمايدىغان سەۋەب، ماددىچى، ماتېرىيالىزمچى، ئۆزىنىڭ ئوتتىن يارىتىلغانلىقى، ئادەمنىڭ توپىدىن يارىتىلغانلىقىنى دەلىل كەلتۈرۈش، يەنى ماتېرىيالىزمچىلىق قىلىش. ئۈستۈنلۈك ياكى تۆۋەنلىكنى ماددا قاراپ تۇرۇپ بېكىتىش. بۇنى شەيتاننى شەيتان قىلغان بۇ ئىدى. ئۇنىڭ ئۈچۈن ئىنساننىڭ ئۆزىنى ئېتىراپ قىلىشى، ھەرقانچە خاتالىقلىرى بولسىمۇ، ئۇنىڭغا بۇنىڭغا ئىشىتماسلىقى، ئۇنىڭغا بۇنىڭغا دۆڭگىمەسلىكى ئادىمىيلىكنىڭ، ئىنسانىيلىقنىڭ بەلگىسىدۇر. ھەرقاچانكى سىز قىلغان خاتالىقلىرىڭىزنى ياكى ئۇتتۇرۇۋەتكەنلىكىڭىزنى بىردە بىر ئىشلاردا، ئۇنىڭغا بۇنىڭغا دۆڭگەپ ئۆزىڭىزنى تۈزەلتىشكە تىرىشمىسىڭىز، شەيتاننىڭ خىسلەتلىرىدىن بىر خىسلەت سىزدە بولغان بولىدۇ. قال اهبطوا بعضكم لبعض عدو ولكم في الأرض مستقر ومتاع إلى حين. ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا مانا مۇشۇ يەردە دېدىكى، سىلەرنىڭ بەزىڭلار بەزىڭلارغا دۈشمەن بولغان ھالەتتە ئۆزۈڭلارنىڭ مەخسۇس باغچىلىرىڭدىن، جەننەتلىرىڭدىن چۈشۈڭلار. ولكم في الأرض مستقر. سىلەرگە سىلەر تۇرۇۋاتقان، چۈشمەكچى بولغان زېمىندا ئەلۋەتتە بىر ئورۇنلىشىش بار، بىر مۇددەت. ومتاع إلى حين. بىر زامان ئۇ يەردە بىر مەنپەئەتلىنىش قارارگاھىڭلار شۇ بولىدۇ، دېدى. دېمەك، ئادەم ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭ ئادەملىكى دەل جەننەتتىن قوغلانغان مۇشۇ مىنۇتتىن باشلاپ باشلاندى. ئادەم ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام دەرەخنى يېمىگەن بولسا ئىدى، زېمىنغا چۈشمەستى. زېمىنغا چۈشمىگەن بولسا ئىدى، ئادىمىيلىكى، ئىنسانلىقى باشلانمايتتى. ئۇ زامان يەر شارىدا سىلەر بىلەن بىزمۇ بولمايتتۇق. شۇڭا ئىنسان خاتاكاردۇر. ئىنساننىڭ ھەممىسى خاتالىشىدۇ. خاتالاشمايدىغان ئىنسان يوق. ئەگەر خاتالاشمىسا، ئۇ ئاللاھتۇر. ئۇنىڭ ئۈچۈن ئىنسان، «مەن خاتالاشمايمەن، خاتالىق قىلمايمەن» دېگىنىدە ئىنسانلىقتىن چىقار-دە، ئۆزىنى ئىلاھ ئورنىغا ياكى ئىلاھلىق داۋاسىنى قىلىشقا ماڭغان بولىدۇ. قال فيها تحيون وفيها تموتون ومنها تخرجون، دېدى ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا. ئەي ئادەم، ئۇ زېمىندا ياشايسىلەر، ئۇ زېمىندا ئۆلىسىلەر، ومنها تخرجون، ئۇ زېمىندىن چىقىرىلىسىلەر. ئۇنىڭ ئۈچۈن زېمىننى ئانا تۇپراق دەيمىز، ئانا ۋەتەن دەيمىز. نېمە ئۈچۈن؟ ئۇنىڭ قوينىدا چوڭ بولىمىز، ئۇنىڭ قوينىدا ياشايمىز، ئۇنىڭ قوينىدا تۈگەيمىز. يا بني آدم قد أنزلنا عليكم لباسا يواري سوآتكم وريشا. ئەي ئادەم ئوغۇللىرى! ئەمدى ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا بىزگە ئادەم ئاتا ۋە ھاۋا ئانا قىسسىلىرىنى بىزگە بىر قېتىم بايان قىلىپ، شەيتاننى شەيتانلاشتۇرغان، ئادەمنى ئادەملەشتۈرگەن بۇ قىلمىش ئىش-ھەرىكەتلەرنى بايان قىلىپ، بىزگە بۇ ئىككى يولنى تەمسىلىي بايان قىلغاندىن كېيىن، ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا ئەمدى خىتابنى بىزگە قاراتماقتا. ۋە دېمەكتىكى، ئەي ئادەم ئوغۇللىرى، ئەلۋەتتە جەزمەن بىز چۈشۈردۇق بىز سىلەرگە لىباسنى، كىيىمنى. يواري سوآتكم وريشا، ئۇ كىيىم ئارقىلىق سىلەرنىڭ ئەۋرەتلىرىڭنى ياپىدۇ. وريشا، ۋە سىلەرگە بىر لاتاپەت، زاراپەت، گۈزەللىك بېغىشلايدۇ. ئۇنىڭ ئۈچۈن بۇ بىر ئاللا سۇبھانەھۇ ۋە تائالانىڭ نېمىتى، قېرىنداشلار. يەر شارىدا ئىنسانلار يالىڭاچ ياشايدىغان ئىش بولسا نېمە بولىدۇ؟ ئاللا ساقلىسۇن. ئۇنىڭ ئۈچۈن ئاللا تائالا ئادەمگە لىباس بەردى. ئەمما يالىڭاچ ياشايدىغان، لىباسقا ئىگە بولالمايدىغان ھايۋانلارغا نىسبەتەن ئۈستىدە تېرە، تۈك ۋە قۇيرۇق بەردى. ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا ئىنسان، ئۇنىڭ قۇيرۇقى، تۈكى، تېرىسى بولمىغانلىقى ئۈچۈن بۇ ئىنساننى يەر شارىدىكى بارلىق مەخلۇقاتنىڭ كۆزى، مەخلۇقاتنىڭ ئۇلۇغى، ئەڭ گۈزىلى، يەر شارىنىڭ خەلىپىسى بولغانلىقى ئۈچۈن ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا ئۇلارغا نىسبەتەن ئادەمىيلىك، ئىنسانلىق ھۆسنى جامالىنى، تاشقى مەدەنىيىتىنى، گۈزەللىكىنى بېغىشلايدىغان كىيىم كىيىش ۋە كىيىم ياساش مەدەنىيىتىنى بەرگەنلىكىنى ئۇقتۇرماقتا. شۇنىڭ بىلەن بىرگە، ئىنساننىڭ يەنىلا ھاياسى، سوآتكم وريشا، سىلەرنىڭ يىرگىنىش تېگىشلىك ئۇياتقۇ جايلىرىڭنى ياپىدىغان، ئۇنىڭ ئېچىلىپ قالماسلىقىنى تەمىن ئېتىدىغان ۋە ئېنىڭدىن تاشقىرى سىلەرگە نىسبەتەن ئادەمىيلىك بىر مەدەنىيەت، گۈزەللىك ۋە زاراپەتنى، لاتاپەتنى ئوتتۇرىغا چىقىرىدىغان بىر نەرسە ھالەتتە كىيىم بەردۇق، دەپ بولاپ، ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا ئەڭ گۈزەل، ئاللاھقا لايىق بولغان ئىلاھىي بىر كالامنى ئوتتۇرىغا قويماقتىكى، ولباس التقوى ذلك خير. ھە، مەن سىلەرگە كىيىمنى بەردىم، كىيىمنى چۈشۈردۈم مەدەنىيەت ئۈچۈن، ئۆزۈڭلارنىڭ يىرگىنىشلىك يەرلىرىڭنى يېپىشىڭ ئۈچۈن دېسەم، كىيىم دېگەن مۇشۇ دەپلا شەكلىڭلارغا قاراپلا تۇرماڭلار. ئەسلى كىيىم تۆۋەندىكىدىن ئىبارەت دەيدۇ. ولباس التقوى ذلك خير. شۇنى بىلىڭلاركى، تىرناق ئىچىدە، تەقۋا كىيىمى، مەسئۇلىيەت كىيىمى ئەڭ ياخشى كىيىمدۇر، گۈزەل كىيىمدۇر، كىيىملەرنىڭ چېمپىيونىدۇر دەيدۇ. سىز ھەر يېرىڭىزنى يۆگىۋېلىپ، تىرنىقىڭىزدىن تارتىپ تاپىقىڭىزغىچە، چېچىڭىزنىڭ تۈكىگىچە يۆگىنىۋېلىپ، ئىچكى دۇنياسىڭىزنىڭ مەسئۇلىيەت تۇيغۇسىنى، قەلبىي دۇنياسىڭىزدا تەقۋالىق تۇيغۇسىنى، تەقۋالىق لىباسىنى سالدۇرۇۋەتكەن بولسىڭىز، ھەممە يېرىڭىزنى يۆگىۋالسىڭىز نېمە؟ ئۇنىڭ ئۈچۈن ئەسلى كىيىمنىڭ تەقۋالىق كىيىمى ئىكەنلىكىنى ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا ئۇقتۇرۇۋاتىدۇ. دېمەك، مەنانىڭ لەپزىدىن مۇھىم ئىكەنلىكىنى، روھنىڭ بەدەندىن مۇھىم ئىكەنلىكىنى، ئىچكى مەنىۋىيەتنىڭ شەكىلدىن مۇھىم ئىكەنلىكىنى ئۇقتۇرغان ئايەت. ذلك من آيات الله لعلهم يذكرون. ئەنە ئاشۇ ئاللا تائالانىڭ ئايەتلىرىدىنكى، لعلهم يذكرون، ئەي ئىنسانلار، بۇنى ئەسلىگەيسىلەر، ئەسلەتكەيسىلەر، كاللاڭنى ئىشلەتكەيسىلەر. يا بني آدم لا يفتننكم الشيطان كما أخرج أبويكم من الجنة ينزع عنهما لباسهما ليريهما سوآتهما. ئەي ئادەم ئوغۇللىرى، سىلەرنى شەيتان پىتنىگە تاشلاپ قويمىسۇن، ئازدۇرمىسۇن. شۇنىڭدەككى، كما، شۇنىڭدەككى چىقاردى سىلەرنىڭ ئاتاڭلارنى، ئاناڭ بىلەن داداڭلارنى، من الجنة، جەننەتتىن. ھالبۇكى، ينزع عنهما، ئۇ شەيتان ئۇ ئىككىسىدىن لباسهما، ئۇ ئىككىسىنىڭ تەقۋا لىباسىنى ئالغان ئىدى ئەۋۋەل. لباسهما. بۇ يەردىكى لىباس، ئاشۇ تەقۋا لىباسى شۇ. بىر ئىنسان تەقۋا لىباسىنى سېلىۋەتمەستىن، ئۈستىدىكى بەدىنىدىكى لىباسىنى، كىيىمىنى سېلىۋەتمەيدۇ-دە. ئەڭ ئەۋۋەل ئۇنىڭ ئىچكى دۇنياسىدىكى تەقۋا لىباسى سېلىنىدۇ، ئېنىڭدىن كېيىن ئاندىن بەدىنىدىكى لىباس، كىيىم چىقىرىلىدۇ. ئۇنىڭ ئۈچۈن دەۋاتىدۇكى ئاللا، سىلەرنى شەيتان ئازدۇرۇپ قويمىسۇن، خۇددى سىلەرنىڭ ئاتاڭلار بولغان ئادەم بىلەن ھاۋانى جەننەتتىن چىقارغان، ھالبۇكى ئىككىسىنىڭ تەقۋا لىباسلىرىنى تارتىپ سالدۇرۇۋەتكەن. نېمىشقا؟ ليريهما سوآتهما، ئۇ ئىككىسىنىڭ ئىپپەتلىرىنى كۆرسىتىش ئۈچۈن، ئاشكارا قىلىش ئۈچۈن. إنه يراكم هو وقبيله من حيث لا ترونهم. جەزمەن ئۇ شەيتان كۆزىتىپ تۇرىدۇ سىلەرنى. داۋاملىق ماراپ تۇرىدۇ سىلەرنى. هو، ئۇ شەيتان، وقبيله، ۋە ئۇنىڭ، ئۇ شەيتاننىڭ قەبىلىلىرى، شەيتاننىڭ پايلاقچىلىرى، يالاقچىلىرى، ئادەمدىن ۋە جىندىن بولغان پايلاقچىلىرى. من حيث لا ترونهم، بىر يەردىنكى ئۇلارنى سىلەر كۆرمەيسىلەر. سىلەر ئويلىمىغان، سىلەر بىلمىگەن ئۇ يەردىن ئۇلار سىلىنى ئازدۇرۇش ئۈچۈن ئايدا چىقىپ تۇرىدۇ دەيدۇ. شۇڭا ئىنسانلارنىڭ بەزىسىنىڭ شەيتان ئالىمتى، شەيتان مالايىكىلەرنىڭ ئۇستازىتى دېگىنى مۇنداق يەردىن كەلگەندە، ئەسلى ئۇنىڭدا بىر سەھىھ دەلىل بولمىغان بولسىمۇ، شەيتان ئىنسانغا ئوڭدىن، سولدىن، ئارقىدىن، ئالدىدىن، ئۈستىدىن، ئاستىدىن كېلىمەن دېگەندىكىن، دېمەك، شەيتاننىڭ تەختىكىلىرى، دەرۋازىلىرى جىق دېمەكچى. نعوذ بالله من ذلك. إنا جعلنا الشياطين أولياء للذين لا يؤمنون. ئۇنداق دېسەم، شەيتانغا قايىل بولۇپ كەتمەڭلار دەيدۇ يەنە ئاللا تائالا. جەزمەن بىز قىلدۇق، بىز شەيتانلارنى ھۆكۈمران قىلدۇق. للذين لا يؤمنون. ھەقىقىي ئىمانى يوقلارغا. ئىمانى يوقلارغا، ئىشەنچىسى ناقىس، ئىشەنچىسى مۇكەممەل بولمىغانلارغا نىسبەتەن شەيتاننى ئۇلارنىڭ كۈچى قىلدۇق، ئەۋلىياسى قىلدۇق، ھاكىمىيىتى قىلدۇق يەنى. ئۇنىڭ ئۈچۈن شەيتان ئۆزىنىڭ كۈچىنى قەبىلىلىرىدىن ئالىدۇ، قوللىغۇچى پايلاقچىلىرى، يالاقچىلىرىدىن ئالىدۇ. مۆمىنلەردىن ئالالمايدۇ، مۆمىنلەرنى ئازدۇرالمايدۇ دەيدۇ ئاللا. شۇڭا شەيتان ئۆزىدىمۇ، سۈرە ھامىمدا، إلا عبادك منهم المخلصين دېگۈلۈك. مەن ھەممىسىنى ئازدۇرىمەن، لېكىن سېنىڭ خالىس، سەمىمىي قۇللىرىڭنى مەن ئازدۇرالمايمەن. اللهم اجعلنا الإخلاص واليقين. ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا بىزگە ھەقىقىي ئىمان، ئىخلاس، سەمىمىيەت ۋە يەقىن بولغان بىر ئىمان ئاتا قىلسۇنكى، شەيتان بىزنى ئازدۇرالمىسۇن. قل أمر ربي بالقسط وأقيموا وجوهكم عند كل مسجد وادعوه مخلصين له الدين كما بدأكم تعودون. دېگىن مۇھەممەد ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام. أمر ربي وإذا فعلوا فاحشة قالوا وجدنا عليها آباءنا. بىر ئايەت بار. ۋاقتىكى قىلسىلار ئۇلار بىردە بىر يىرگىنچلىك ئىشنى قىلسا، چىمۇ شەيتاننىڭ ئەۋلىيالىرى يىرگىنچلىك بىردە بىر ئىشنى قىلسا، دەيدىكى ئۇلار مانا، وجدنا عليه آباءنا. بىز بۇ ئىشنىڭ ئۈستىگە بىزنىڭ ئاتا-بوۋىلىرىمىزنى تاپتۇق. ۋاللا، ۋە ھالبۇكى ئاللا بىزنى بۇ ئىشقا بۇيرۇدى، دەيدۇ. ئىلگىرىدە دېگەنتىم يا، شەيتان باھانىچى بولىدۇ. ئۆزۈڭنىڭ خاتالىقىنى قىلغىنىڭدا باھانە تېپىپ ئۇنىڭغا بۇنىڭغا ئىشساڭلار، شەيتاننىڭ قىلىقلىرىدىن بىرسىنى قىلغان بولىسىلەر، بولىمىز دەپ. مانا بۇ يەردە بىردە بىر پاھىشىنى قىلغاندىن كېيىن سورالسا ئۇلارغا، بىزنىڭ مانا بۇنى ئاتا-بوۋىلىرىمىز مۇشۇنداق كەلگەن بۇنىڭ ئۈستىگە. ئۇنىڭ ئۈچۈن بىز بىكار قىلمىدۇق بۇنى، دەپ ئاتا-بوۋىلىرىغا ئاتىدۇ دەيدۇ. دەپ بۇلار، ئاللا تائالا بۇنىڭغا مۇنداق بۇيرۇغان دېيىشىدۇ بۇلار. قۇل، دېگىنكى ئۇلارغا، إن الله لا يأمر بالفحشاء. ھەقىقەتەن ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا قانداق مۇنداق يامان يىرگىنچلىك ئىشلارغا بۇيرۇسۇن؟ ئاللا بۇنىڭغا بۇيرۇمايدۇ. أتقولون على الله ما لا تعلمون. ئەي جاھىللار، سىلەر ئاللاھقا سىلەر بىلمەيدىغان نەرسىنى دەمسىلەر؟ قۇل، دېگىنكى مۇھەممەد ئەلەيھىسسالام، أمر ربي بالقسط. مېنىڭ رەببىم پاھىشىگە بۇيرۇمايدۇ. أمر ربي بالقسط. ئادالەتكە بۇيرۇيدۇ. وأقيموا وجوهكم. سىلەرنىڭ يۈزلىرىڭنى عند كل مسجد. تۈپتۈز قىلىڭلار ھەر بىر سەجدە قىلغان چاغدا. مەسچىت دېگەن ئىسىم زامان ئىسىم ماكان. ئىللاكى مەسچىت دەپ بولغۇچە تۆت تېمى بار، مۇنارى بار يەر كۆزىمىزگە كۆرۈنمىسىمۇ، قانداق بىر يەردە ئاللا سۇبھانەھۇ ۋە تائالاغا ئېگىلىپ، ئاللاھقا ھۆرمەتەن، ئاللاھنى سېغىنىپ سەجدە قىلغان بولساق، شۇ يەرنىڭ ئۆزى ھەم مەسچىت. مەسچىت دېمەك ئىسىم زامان، ئىسىم ماكان. سەجدە قىلىدىغان ئورۇن ۋە سەجدە قىلىنىدىغان ماكان دېگەن مەنىدە. سەجدە قىلىدىغان زامان. مۇشۇنداق ھالىتىڭلاردا سىلەرنىڭ ئۆزۈڭلارنى، زاتىڭلارنى ئاللا سۇبھانەھۇ ۋە تائالاغا تىكلەڭلار. خۇددى بۇ ئايەت سۈرە ئەنئامنىڭ 161-ئايىتىدىكى «صلاتي ونسكي ومحياي ومماتي لله رب العالمين» دېگەن ئايەتنىڭ بىر ئۆزگىچە بىر تەپسىرى. مېنىڭ نامىزىم، مېنىڭ ھەر نەرسەم، ھاياتىم، ماماتىم ئاللا سۇبھانەھۇ ۋە تائالاغا پىدا بولسۇنكى، ئۇ ئاللا ئالەملەرنىڭ رەببى ئىدى، دېگەن ئايەت. «وادعوه مخلصين له الدين» مانا كەلدى. ئاللا سۇبھانەھۇ ۋە تائالاغا دۇئا قىلىڭلار، ئۇ ئاللاھقا دىنىڭلارنى سەمىمىي قىلغان ھالەتتە. «كما بدأكم تعودون»، خۇددى سىلەر باشتا قانداق كەلگەن بولساڭلار، «تعودون»، ئاللاھقا ئەنە شۇنداق قايتىسىلەر. «فريقا هدى وفريقا حق عليهم الضلالة». ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا بىر پەرىقىنى ھىدايەتكە باشلىدى. بىر پەرىقى بولسا ئۇلارنىڭ ئۈستىگە ئازغۇنلۇق ھەق بولدى. ئازغۇنلۇق ھەق بولدى، ئاللا تائالا توغرا يولغا باشلىدى دېگەن ئايەتلەر توغرىسىدا مەن يەنە دەپ ئۆتۈپ كېتەي. ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا پاسىقلارنى ئازدۇرىدۇ. «ويهدي إليه من أناب». ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا كىمنى ھىدايەت قىلىدۇ؟ ئاللا سۇبھانەھۇ ۋە تائالاغا قايتقان ئىنسانلارنى، ئاللا تائالاغا ئۆزىنى بېغىشلىغان ئىنسانلارنى ھىدايەت قىلىدۇ. ئۇنىڭ ئۈچۈن بۇ يەردىكى ھىدايەت، ئېزىش ۋە ئازدۇرۇش ئىنساننىڭ ئۆزىگە، ئىرادىسىگە باغلىقتۇر. شۇڭا ھەرقانداق ياخشىلىق بولغان بولسا مەندىن، يامانلىق بولغان بولسا شەيتاندىن دەيتتى ئەھلى سەلەف. «إنهم اتخذوا الشياطين»، مانا كەلدى شەرھىسى. نېمە ئۈچۈن ھەق بولدى ئۇلارغا ئازغۇنلۇق دېسە؟ چۈنكى «إنهم»، إن، أن، كأن، تەلىل ئۈچۈن دەپ بولغان بولۇشى مۇمكىن. ئاۋامىلدا. تەلىل، ئىللەت ئۈچۈن كەلدى مانا. نېمە ئۈچۈن ئۇلارغا بەزى بىر پەرىقىگە ئازغۇنلۇق ھەق بولدى دېسە، چۈنكى ئۇلار، إن بۇ يەردە تەلىل ئۈچۈن. چۈنكى ئۇلار تۇتقان ئىدىلەر، ئۇلار شەيتاننى ئەۋلىيا تۇتقان ئىدى. ئۇ قەدەر ئاگاھلاندۇرۇشلىرىغا رەغمەن، من دون الله، ئاللاھنى قويۇپ، ويحسبون أنهم مهتدون، ۋە گۇمان قىلغان ئىدىلەر، ئۇلار شۇنى گۇمان قىلغان ئىدىلەركى، ئۇلار ھىدايەت تاپقۇچى. ئۇنىڭ ئۈچۈن ھەرقانداق بىر گۇناھكارنىڭ، ھەرقانداق بىر شەيتاننىڭ ئەگەشكۈچىلىرىنىڭ، شەيتاننىڭ پەلسەپىسى بولىدۇ، ئىللىتى بولىدۇ. ئۇ ھېچقاچان مەن خاتا قىلدىم دەپ ماڭمايدۇ. ئۇ ئۆزىنىڭ ئەڭ توغرا يولدا ئىكەنلىكىنى، ئۇ ئەڭ ھەق ئىكەنلىكىنى، ياخشى ئىكەنلىكىنى يحسبون، گۇمان قىلىپ تۇرۇپ، شۇ گۇمان بىلەن ماڭىدۇ. شۇڭا خاتا قىلغۇچى ئىنسانلارنىڭ ھەممىسىنىڭ ئويىنىڭ، ئوي-پىكرىنىڭ، گۇمانىنىڭ ياخشى بولىدىغانلىقىنى، ياخشى قىلىۋاتىمەن دەيدىغانلىقىنى، ياخشى قىلىمەن دەپ تۇرۇپ، ئاندىن كېيىن خاتا قىلىدىغانلىقىنى، ويحسبون أنهم مهتدون دېگەن بۇ جۈملە ئۇنى ئۇقتۇرىدۇ. يا بني آدم خذوا زينتكم عند كل مسجد وكلوا واشربوا ولا تسرفوا إنه لا يحب المسرفين. ئەي ئادەم بالىلىرى، سىلەرنىڭ زىننىتىڭلارنى تۇتۇڭلار مەسچىتتە. يەڭلار، ئىچىڭلار، ئىسراپ قىلماڭلار. ئاللا ئىسراپخورلارنى سۆيمەيدۇ. نېمە ئۈچۈن بۇ يەردە بىر مەسچىتتە زىننىتىڭنى تۇتۇڭلار دېدى دېگەندە، قېرىنداشلار، بۇ ئايەتلەر بىر نەرسىگە ئىشارەت قىلماقتا. ئۆز ۋاقتىدا بەيتۇللانى تاۋاپ قىلغانلارنىڭ كۆپىنچىسى يالىڭاچ تاۋاپ قىلىدىغان بولغان. ۋە بەيتۇللانى خۇددى ھازىر تىجارەت ئۈچۈن ئىشلەتكەندەك، بۇرۇنمۇ بەيتۇللانى بىر بىزنېس، ئېكسپورت، ئىمپورت، ئىقتىسادىي مەركىزى سۈپىتىدە ئىشلىتەتتى. بەزى يالىڭاچ تاۋاپ قىلغانلارغا نىسبەتەن بىر نەرسە دېمىسىمۇ، يەنە شۇ يەردىكى ئوتورىتېلار، يەنى شۇ يەرنىڭ باشقۇرغۇچىلىرى، ھەج مىنىستىرلىكى، ھازىرقى تىل بىلەن ئۆز دەۋرىدە، ئۇلارنىڭ ئالاھىدە كىيىملىرى بولۇپ، شۇ كىيىمنى كىراغا بېرەتتى. ئىجارىگە. تاشقىرىدىن كەلگەنلەر شۇلارنىڭ ئالغان كىيىمىنى ئىجارىگە ئېلىپ تۇرۇپ، ئېنىڭدىن كېيىن بەيتۇللانى تاۋاپ قىلاتتى. بۇمۇ ئۇلارنىڭ بەيتۇللادىن ئىبارەت بولغان ئاللاھنىڭ ئۆيىنى، ئاللاھ نامىنى سېتىپ تۇرۇپ، بىر ئىقتىسادنى، پۇلنى ئۆزلىرىنىڭ قوللىرىغا ئەپ كېلىشكە سەۋەب بولغان ئامىللاردىن بىرى ئىدى. ئۇنىڭ ئۈچۈن ئاللاھ سۇبھانەھۇ ۋە تائالا بۇنىڭ ئالدىنى ئېلىپ، ھەممىڭىز ئۆزىڭىز زىننەتلىرىڭىزنى ئېلىپ كېلىڭ، يالىڭاچ تاۋاپ قىلىشقىمۇ يول يوق ۋە باشقىلاردىن ئۇنداق كىرالىق ھېلىقى ئوقۇغۇچىلارنىڭ ياكى ھەربىي فورمىلىرىدەك فورما كىيىشىڭلارمۇ ھەققى يوق. ئۇنىڭ كېرەك ئەمەس. زىننىتىڭلارنى تۇتۇڭلار. يەنى، بولۇپمۇ خۇسۇسەن ئېھرام ۋاقتىدا ئېھرام باغلاڭلار. قل من حرم زينة الله التي أخرج لعباده والطيبات من الرزق. دېگىن مۇھەممەد ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام، كىم ھارام قىلدى ئاللاھ تائالانىڭ زىننىتىنىكى، چىقاردى ئاللاھ تائالا ئۇ زىننەتنى ئۆزلىرىنىڭ بەندىلىرى ئۈچۈن. ۋە رىزىقلاردىن بولغان پاك نەرسىلەرنى كىم ھارام قىلدى؟ بۇ ئايەت زاھىدلىققا قارشى. لا رهبانية في الإسلام. ئۆڭكۈرلەرگە چىرىپ، ئالاھىدە ئۆزىنىڭ ئۆمرىلىرىنى ئاللا ئۈچۈن ئاتىدىم دەپ، ئىمام بەرسىساغا ئوخشاش قىلىش ۋە ياكى بولمىسا خىرىستىيانلارنىڭكى بېشلىرىنى چۈشۈرۈۋېتىپ، ئەرگە تەگمەي، ئايالمۇ ئالماي، ئىبادەت ئۈچۈن مەخسۇس ئۆزىنى ئاتىغانلىقى، ئاتاشتىن ئىبارەت بۇ قىلىقنىڭ ئىسلامدا يوق ئىكەنلىكىنى ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا ئۇقتۇرۇۋاتىدۇ. نېمە ئۈچۈن چەكلەيدۇ بۇنى ئاللا؟ شۇ ئىنساننىڭ ئۆزى ئۈچۈن. چۈنكى ئىنساندا چەكلىك تاقەت بارلىقىنى، ئۇ تاقەتنىڭ نەگە يېتىپ، نەگە يەتمەيدىغانلىقىنى ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا بىلىدۇ-دە، ئۇنىڭ ئۈچۈن. قۇل، دېگىنكى مۇھەممەد ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام، هي للذين آمنوا في الحياة الدنيا خالصة يوم القيامة. ئۇ ئاللا سۇبھانەھۇ ۋە تائالانىڭ پاك رىزقى، بەندىلەرگە چىقارغان زىبۇ زىننەتلىرى ھاياتى دۇنيادىن بولغان مۇئمىنلەرگە خاس ھاياتى دۇنيادا. مۇئمىنلەرمۇ ئۇنىڭدىن پايدىلانسا بولىدۇ. خالصة يوم القيامة. ئەمما ئالاھىدە، خۇسۇسىيدۇر قىيامەت كۈنى ئۇ مۇئمىنلەرگە. بۇ يەردە ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا مۇئمىنلەرگە دەۋاتىدۇكى، سىلەرنىڭمۇ دۇنيادا نېمەڭلار بار؟ بىر خەلىپە، يەر شارىنىڭ خەلىپە بولۇش، ئۇنى گۈللەندۈرۈش، ئۇنى تەرەققىي قىلدۇرۇش، ئۇنىڭدىن مەنپەئەتلەندۈرۈش، ياشاش ۋە ياشىتىشتىن ئىبارەت بۇ خەلىپىلىك سىلىدە بولغانلىقى ئۈچۈن، بۇنى قولدىن بېرىپ، ئېنىڭدىن كېيىن ئاندىزە بارلىق نەرسىلىرىڭنى قولدىن بەرگەندىن كېيىن، ھاياتى دۇنيانىڭ كەينىدىن ماڭىدىغان، قەسىر ئىمارەتلىرىدىن بىز ئۇزاق دەپ قويۇپ، ئېنىڭدىن كېيىن قەسىر ئىمارەتلەرگە قاراپ ھاڭ-تاڭ قېتىپ قالىدىغان بۇنداق ئىشنى قىلماڭلار. سىلەرمۇ بۇنىڭدىن مەسئۇلىيىتىڭلار بار. تەبىئىيكى، ئۆزۈڭنىڭ زېمىنىغا، ئاللا تائالا بەرگەن پاك رىزقىلارغا، ھاياتى دۇنيانىڭ زىبۇ زىننەتلىرىنى ئۆزۈڭ چىڭ تۇتۇڭلار. بۇ بىر ئامانەت. بۇنى قولۇڭدا تۇتۇڭلار، ئەمما يۈرىكىڭلاردا ئەمەس. كذلك نفصل الآيات لقوم يعلمون. بىز بۇنى تەپسىلىي بايان قىلىمىز بىلىدىغان ئىقتىدارلىق، ئىلىم-مەرىپەتلىك، مەدەنىيەتلىك ئىنسانلار ئۈچۈن. بىلمىگەنلەر بۇنىڭدىن مۇستەسنا. قل إنما حرم ربي الفواحش ما ظهر منها وما بطن والإثم والبغي بغير الحق وأن تشركوا بالله ما لم ينزل به سلطانا وأن تقولوا على الله ما لا تعلمون. دېگىنكى مۇھەممەد ئەلەيھىسسالام، ھەقىقەتەن ئاللا، مېنىڭ رەببىم، ما ظهر منها وما بطن بولغان گۇناھلاردىن، گۇناھلارنى ھارام قىلدى. بۇنىڭ تەپسىرى باشتا ئۆتكەنتى. والإثم، گۇناھنى ھارام قىلدى. والبغي، ھەقسىز باشقىلارنىڭ ماددىي ۋە مەنىۋى ھوقۇقلىرىغا تاجاۋۇز قىلىشنى ئاللا تائالا ھارام قىلدى. وأن تشركوا بالله ما لم ينزل به سلطانا. ۋە ئاللا تائالا ئېنىڭغا ھېچبىر ھۆججەتتىن چۈشۈرمىگەن، نازىل قىلمىغان، ئاللا تائالاغا شېرىك كەلتۈرۈشتىن ئىبارەت بولغان بۇ گۇناھنى ئاللا تائالا ھارام قىلدى، مېنىڭ رەببىم. وأن تقولوا على الله ما لا تعلمون. سىلەر ئاللاھقا بىلمىگەن نەرسەڭلارنى دېيىشنى ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا ھارام قىلدى، دېگىن. مانا بۇ ئايەتتە ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا ئىنسانىيەت دۇنياسىغا بىر قىسىم ھاراملارنى، بولۇپمۇ ھاراملارنىڭ ئەڭ چوڭ دادىسى بولغان شېرىكنى، ھالال ۋە ھارامنى دېيىش، ئاللا نامىدىن بىر نەرسىنى دېيىشنىڭ تولىمۇ خەتەرلىك بىر ئەھۋال ئىكەنلىكىنى، بولۇپمۇ بىلمىگەن نەرسە توغرىسىدا ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا بايان قىلدى. ولكل أمة أجل فإذا جاء أجلهم لا يستأخرون ساعة ولا يستقدمون. ھەر بىر ئۈممەتنىڭ، ھەر بىر خەلقنىڭ بىر تۈگەيدىغان مۇددىتى بار. ھەر بىر مەدەنىيەت، ھەر بىر تارىخ، ھەر بىر مىللەتنىڭ ئۇچىغا چىققان بىر دەۋرى بار، تۈگەيدىغان بىر دەۋرى بار. فإذا جاء أجلهم لا يستأخرون ساعة، ئۇلارنىڭ ئەجىلى كەلگەن چاغدا، لا يستأخرون، نە بىر سائەت كېچىكىدۇ، ولا يستقدمون، نە بىر سائەت ئىلگىرىلەپ كېتىدۇ. ئۇنىڭ ئۈچۈن ئەجەل ئاللاھنىڭ قولىدا دەيدۇ. ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا بۇ ئايەتتە بارلىق مەدەنىيەتلەرنىڭ تەرەققىي قىلىدىغانلىقىنى، تەرەققىي قىلغاندىن كېيىن چۆكىدىغانلىقىنى، ھەر بىر ئۇچىغا چىققاننىڭ پەسكە يىقىلىپ دۈم چۈشىدىغانلىقىنى، دۇنيانىڭ قانۇنىيىتىنىڭ ئەنە شۇنداق داۋاملىشىدىغانلىقىدىن ئىبارەت سۈنەنىل كەۋننى ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا بايان قىلىش بىلەن ئايەتنى تاماملىماقتا. سبحانك اللهم وبحمدك، أشهد أن لا إله إلا أنت، نستغفرك ونتوب إليك، وآخر دعوانا أن الحمد لله رب العالمين.